مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما گندیں کہ حلقہ پی بی 8 ءِ آزاد امیدوار اصغر مری صاحب کہ استیں، آئی نیمگا دھرنا دیگ بوگا ایں۔ قومی شاہراہ سبی این ایچ 65 کہ استیں، آ صوبائی حلقہ پی بی 8 ءِ توکا کہ استیں، آ بند کنگ بوتا۔ سبی ءِ شاہراہ ءِ بندش سبب سینکڑاں مردم کہ استیں، صدانی حساب مردم پس اتگاں۔ دومی نیمگا پی بی 8 ءَ دھاندلی خلافا سبی اتحاد ءِ نیمگا ہم احتجاج جاری ایں۔ تو آنی گوشگ ہمیش ایں پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار ءِ نیمگا لیڑی ءَ سبی اتحاد ءِ پولنگ ایجنٹس کہ استاں، آئی سر تشدد کنگ بوتا، یرغمال جوڑ کنگ بوتا، تو بوگس ووٹ کہ استیں کاسٹ کنگ بوتگاں۔ تو پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار ءَ وزیر اعلیٰ بلوچستان کہ استیں، موجودہ نگراں وزیر اعلیٰ بلوچستان، آئی ہم سرپرستی حاصل ایں۔ گپ ءُ تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنگا ایں سبی اتحاد ءِ رہنما، پشتونخوا ملی عوامی پارٹی ءِ رہشون ڈاکٹر نور احمد شاہ صاحب کہ آ ہم گوستگیں روچا ما دیستگ کہ اصغر مری صاحب ءِ حق ءَ دستبردار بوتا، آئی ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ سر، وعلیکم السلام۔ بہت شکریہ ڈاکٹر صاحب۔ آپ لوگ جو ہیں اس انتخابی نتائج کے خلاف دھرنا دے رہے ہیں، احتجاج کر رہے ہیں، تو کیا نتائج تبدیل کیے گئے ہیں یا سرکاری مشینری استعمال کی جا رہی ہے، جو انتظامیہ ہے، آر او، ڈی آر او، وہ جو ہے نتائج کو تبدیل کرنے کی کوشش کر رہے ہیں، اس وجہ سے آپ لوگ دھرنے پہ بیٹھے ہیں؟ جی ہو سر، منی زی رزلٹ کہ آستا ہمائی توکا منی کینڈیڈیٹ ءِ میر اصغر مری ءِ ووٹ زیادہ آتا۔ انو ہمیں آر او گوشگ ءَ کہ پیپلز پارٹی امیدوار ءِ ووٹ زیادہ آ۔ انو ہمیشاں چے گوشنتی، گوشاں کہ بھئی یک تحصیل ءِ توکا ہمودا ایکر آبادی ہم نہ، ہمودا چے تقریباً 10، 12 ہزار ووٹ ملتگا اشار۔ اے تو مطلب بالکل خراب گپ ءِ۔ منی کرا ہمیں مذاکرات ءِ خاطرا آستگاں ڈی سی، ایف سی ءِ مزن یکے آستا گوشنتی، اے ڈی سی صاحب۔ ہمار گوشتا کہ بھئی مار کہ استیں دگہ مسئلہ ہچی نہ۔ ما ہمیں گوشوں کہ بھئی اگر ہمودا کہ پیپلز پارٹی امیدوار اکثر ووٹ زرتا نا، ما اگر ری پولنگ کنے، ہرچی ہم کنے، ہما ٹائم 5 بجہ پدا ایشاں گیٹ میٹ بند کرتا، پولنگ اسٹیشن پدا ایشاں ٹھپے بازی ہم ایشاں وتی، چے گوشنتی، سبی ءِ رزلٹ انتظار کرتا، سبی رزلٹ آستا تو آئی ءَ چے 3000، 4000 ووٹس آئے ایشاں شو کرتا وتی رزلٹ۔ تو ہمیں مسئلہ ہے منی سر، ما ہمیں وجہ مین شاہراہ بلاک کرتو نشتگ۔ مئے مچ پارٹیاں، مطلب بی این پی، مینگل ہیں، منی نیشنل پارٹی ہیں، جمعیت علماء اسلام ہیں، عوامی نیشنل پارٹی ہیں، سبی اتحاد توکا مچ پارٹی ایدا ہوار بوت و نشتگاں، ہمیں پروٹیسٹ کنگاں، گورنمنٹ ءَ گوشگاں کہ بھئی مئے عوام ءِ حق ہما ووٹ ہیں، 5 سال پدا ہما ہمیں سہولت بی کہ ہما وتی نمائندہ ہستیں سلیکٹ، الیکٹ کناں، ہما یار ووٹ دیاں، ہما یار وتی سر مزن جوڑ کناں، لیکن اے دا ہچ مطلب سنوائی نہ بیگ ءَ مئے مار، بلے انو ہم انتظامیہ گوشگ ءَ اگر شمار اے دا نشتگ ءَ تو من کائیں شمئے سرا، چے گوشنت لاٹھی چارج بھی کنے، مئے سرا، مطلب آنسو گیس علی چے چے دھمکی آئے گا منی سرا، لیکن ما نشتگ ءَ تقریباً 20 گھنٹہ من نشتگ ءَ۔ انو ہم من ہمیں کہ مطلب اگر ما سجو زندگی اے دا نندا من نندا، لیکن مار کہ ہستے رزلٹ حقیقی درکار ہیں۔ اگر ری پولنگ لاگے توکا بھی ما مئے امیدوار ءِ چاہ، مئے امیدوار ءِ ایمانداری، مئے امیدوار ءِ مچ شے کلاں سمائیں ہما یک غریبیں مردمے۔ شما چنچو حلقہاں ری پولنگ ءِ مطالبہ کنگا ئے؟ سر، یک تحصیل ءَ من، مئے حلقہ آ کجام تحصیل ہے؟ تحصیل لہڑی سر۔ اچھا، لہڑی، تحصیل لہڑی۔ جی۔ وزیر اعلیٰ ہمودی ہیں، وزیر اعلیٰ وت کرتا۔ اچھا، لہڑی ءَ جو ہستے، اودے بوگس ووٹ استعمال کنگ بوتا اور ٹپا جنگ بوتا، شما پمیشکا گوشے کہ اودے ری پولنگ کنگ بہ بی۔ بالکل صحیح، ہمودا مچ ایشاں کرتا، وتی ٹپا جتا، مئے ہمودا پولنگ ایجنٹ جنین بوتا، ہمار چے گوشنت کہ ایشاں داشتا، یعنی مئے کہ ہستا دوست ایجنٹ مرچی آتگاں، ہمودا مسنگ اساں، ایشاں کہ ہستا ہمار داشتا اور نغن ایشاں نہ داتا ایش، آف نہ داتا ایش، ایشاں گوشتا مار ہچی شے شمار ضرورت نہ، ما کہ ہستوں ہمیں راستگ ءَ تو ما یک گولے خاطر آتگ ءَ ہما فیئر الیکشن با، شما کہ ہستے وتی ٹپ شروع کرتا ہے، ایشاں جنگ بیتا، ایشاں تشدد بوتا، ہمودا ایشانی دیم ءَ، ایشانی سامویا ہما ٹپا جتا، ہمے ہم گوشت ہما کہ پیش دار ءَ، مطلب اے وڑا ٹپا جنگ بیاں، اے وڑا، اے وڑا، مطلب مئے، مطلب کس نہ، مطلب ادا شہر ءِ توکا چیئے پولنگ اسٹیشن ءِ سرا کیمرہ جنگ بوتا، لیکن ہمودا ما لکھت ءَ مئے امیدوار ءَ اپلیکیشن داتا کہ ہمودی پولنگ تحصیل لیڈی ہم ما ڈاؤٹ ءَ، ما شک ءَ کہ بھئی ہمودا ریگنگ بی، ہمودا ٹپا بازی بی، ایشاں ہچ نہ کرتا۔ اور ہمودا تو باقاعدہ مئے ایجنٹ گوشگا ایشاں وت ہم ٹپا جتا، لیکن ما بلے مار کسے نہ اشکنگ ءَ، انو ہم من نشتگ ءَ۔ تو اے حوالہ جو ہستیں ڈپٹی کمشنر کہ ہستیں ضلع انتظامیہ سربراہ، تو آئی چے گوشگ کہ شما ملاقات بوتا ہے، شما آئی ءَ گوں ری پولنگ ءِ حوالہ، شما ایجنٹسانی سرا تحصیل لیڈی ءَ تشدد کنگ بوتا، شما آ آگاہ کتا اے حوالہ؟ بالکل، ڈی سی صاحب ہمودا بوتا، ڈی سی صاحب وت دیستا اور ڈی سی صاحب اے کرا آستا ہمایا گوشتا کہ بر من کہ ہستیں شما اپلیکیشن فارورڈ کمیشن are result ما کنا کم پاس کنا، لیکن ہمائی ہاترا تو شما درخواست منا لوٹی، ما نی مئے ہمے ایڈوکیٹ شتگاں تو درخواست دیاں ایشی سرا مئے مطالبہ ایش ہیں کہ الیکشن ءِ رزلٹ ءَ دار ءَ دگہ یکے مطالبہ ایش ہیں کہ ہمودا ری پولنگ بہ اور ہمودا چے نہ لائک ایجنٹ سرا ہمانی ہم 45 سرا مئے ایجنٹ سگنیچر ہم نیست ہیں اور جی ایف ہمودی پریزائیڈنگ سگنیچر ہم نیست ہیں۔ پدا ہم ہمیں کہ رزلٹ ایش ہیں، غیر سرکاری رزلٹ آئے گئے، ہم تا مئے امیدوار چے گشنتی، 32,000 ووٹ زرتا، ہمانی امیدوار 27,000 زرتا، 23 ایکڑ پاس نہ بوتا، ہمودا چے وڑا ایکڑ الیکشن آستا۔ یک پولنگ ایجنٹ منا مرچی گوشتا کہ بھئی ما 5 بجہ ءِ اندر ہمودا نشتگاں، 150 ووٹ ہمودا کاسٹ بوتگاں۔ اور نی من چاراں، مئے یک ووٹ ہم نیست، ہمودا چے 450 ووٹ آستگاں۔ تو مطلب، کئے کس پول کنگ والو نئے، کس ایدا ذمہ دار مردم ما کئے وٹا بروں؟ ہمیں وجہ اش ما روڈ بند کتگ ءَ۔ ما ہم سمجھوں کہ ایشی وجہ اش عوام تنگ بیگ ءَ، ما وت تنگ بیگ اوں، لیکن مئے عوام مینڈیٹ، مئے عوام مسئلہ، مئے عوام خواری، ما 2 مہینہ اش خوار اسیں وتی امیدوار ہاترا، ما ایک دیر دیر شتگ ءَ، ما مچانی مسئلہ اش کتگ ءَ، ما ٹوک کتگ ءَ، مئے منشور ءِ توکا مسئلہ حل اساں، مئے امیدوار ءَ بلے چے ایشاں کرتگ؟ تو انچو کہ سرفراز ڈومکی کے صاحب کہ ہستیں، انچو آ پیپلز پارٹی امیدوار ہیں، شما الزامات ہمیشہ کہ آئی ءَ جو ہستیں بوگس ووٹ استعمال کتگ، تو آئی ءَ چے گوشگیں؟ آیا آئی ءَ ڈی آر او آ یا آر او آ سرکاری نتائج کہ ہستاں، آئی ءَ اعلان کتا؟ سرکاری نتائج اعلان اے وقت نہ بوتا۔ ہمائی ءِ گوشگ، ہمائی ءِ بیان اے وقت تا ہچی نہیں آستا۔ اچھا۔ تو آہانی کہ ہستاں، سرفراز بگٹی نہ، ہمیں سرفراز ڈومکی ایدا چے سرفراز ڈومکی امیدوار۔ ہاں۔ یس، سرفراز چاکر ڈومکی ایدا چے، ہاں۔ سردار سرفراز چاکر ڈومکی۔ ہاں۔ تو ہمائی ءِ بیان اے وقت تا ہچی نہیں آستا۔ اور ہمائی کہ ہستاں بچ براس مچ ہم آواراں، ڈی سی آفس ءَ، اے سی آفس ءَ۔ انو من اشکتاں ہمانی یک دگہ امیدوار ہیں، مسلم لیگ نون ہے، ہما این اے امیدوار ہے، نیشنل اسمبلی 253۔ ہمائی ہم پروٹیسٹ ہمودا شروع دھاندلی بیتا۔ بھائی، چے وڑا دھاندلی کتا؟ تو ایدا دھاندلی مئے پی پی اے سیٹ سرا کرتے، انو تو گشگے تئی سرا دھاندلی بوتا۔ مطلب، سمجھ نیاغے، من چو بھی کنی، منی ووٹ، منی مچ عوام حق، منی مچ عوام ووٹ، آئی ہچ حیثیت نہ ایدا۔ تو دومی نیمگا شمئے مطالبہ چونکہ ری پولنگ ایں تحصیل لیڑی ءَ، تو اگاں شمئے مطالبہ منگ مہ بی، شمئے احتجاج اے دھرنا قومی شاہراہ ءِ سرا برقرار بی؟ بالکل سر، برقرار بو، 2 روش مان کایاں، 5 روش مان کایاں، من ایدا وتی بسترا آڑتئے، من واو ایدا کنئے، من مرئے، من زخمی بیئے، ٹپی بیئے، ہرچی بہ بیت، من ایدئے۔ ٹھیک ہے، باز باز منت وار ڈاکٹر صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ منت چاروکاں ڈاکٹر نور احمد شاہ صاحب کہ آ حمایت یافتہ امیدوار، آزاد امیدوار اصغر مری ءِ یا دستبردار بوتہ، چونکہ آئی تعلق سبی اتحاد پختونخوا میپ آئیں، تو آئی گوشگ ہمیش ایں کہ مئے انتخابی نتائج کہ ہستیں آ تبدیل کنگ بوتگاں تحصیل لہڑی ءَ، مئے ایجنٹس کہ ہستیں یرغمال کنگ و آنی سرا لٹ و کٹ کنگ بوتا و دومی نیمگا انتخابی نتائج بدل کنگ بوتگاں۔ تو آ این اے 65 ءِ سرا احتجاج کنگا، آنی گوشگ ہمیش کہ ہرچی بہ بی داں وھدے کہ مئے لوٹ منگ نہ بی، لیڑی ءَ ریپولنگ کنگ نہ بی تو مئے احتجاج برجاہ بی۔ و دومی نیمگا بلوچستان ءَ ہوار ملک ءِ اے دگہ دمگاں ہمے وڑ نتائج دیما پیداکاں و حتمی و غیر سرکاری نتائج کہ ہستاں آہانی ہم اعلان کنگ نہ بوگا۔ فارم 45 کہ ہستیں بازیں امیدواراں دیگ نہ بوتا، باز تشویش ایں ہمے وڑا۔ انچو کہ ما گوادر ءِ گپ کو، مولانا ہدایت الرحمان صاحب کہ ہستیں آئی ءَ کال داتا کہ آئی کارکن کہ ہستیں ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ بیاں، پدا آئی ءَ کال واتر زرتا۔ ہمے وڑا دگہ بازیں حلقاں کہ ہستیں نتائج چینج کنگ ءِ حال دیما اتکا۔ ہمے وڑا سابق چیئرمین، بلکہ موجودہ چیئرمین سینیٹ ءَ الیکشن لڑگا ایں، آئی ءَ ہم شکست یا پروش ورگ ءِ گپ ایں، بلے گوشگ ہمے بوگا ایں کہ آئی ءِ ہم نتائج تبدیل کنگ و صادق سنجرانی کہ سوبمند کنگ بوگا۔ ہمے دانکا مراگش وت پاس لاس بوتم، الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔